السلام عليكم ورحمة الله وبركاته شباب، أهلا وسهلا بكم في شرح جديد في قناة مجلة التقنية، وحياكم الله. اليوم رجعنا وياكم إلى شرح. احنا شارحين هكذا تطبيق سابقا، ولكن هذا جاء التطبيق في تحديث جديد. ذاك التطبيق هو التكست تو سبيك اللي احنا شرحناه سابقا، اللي هو تحويل النص إلى صوت. ذاك انه شلون نقول، كان بيه بس صوتين اللي هن طارق وماجد، ولكن هذا التطبيق هسه اجى بثلاث اصوات، يعني ضافوا لنا ليلى. ما نطول عليكم، نستعرض لكم هذا التطبيق. ولكن قبل لا نبدأ لا تنسوا دعمنا بالضغط على زر اللايك والاشتراك بالقناة وتفعيل زر الجرس ليصلكم كل جديد لتشجيعنا ولنستمر في المزيد والأفضل إن شاء الله. نروح للتطبيق. صفحة text to speech. إن شاء الله تلقون رابط التطبيق في الوصف. text to speech. السلام عليكم. import text from PDF. السلام عليكم. أنا كاتب يعني كلمات. السلام عليكم. حذف. return. خط جديد. حذف. خط جديد. حبل النص. جاري التحرير. ألف. لحظة واحدة. text to speak. مبدل التطبيق. text إغلاق. text to speech. جاري الإغلاق. text. طبعا text to speech. طبعا ترى التطبيق بتثبيتين نطلع عليه. text to speech. حبل النص. أول ما تدخل عليه يقول لك حقل النص. طبعا حقل النص أنا راح نجيب الأخير. حبل النص. خلينا نشوف شنو مميزات التطبيق. import text from PDF. هاي منا import PDF. هاي منا تجيب لك ملف PDF من تطبيق الملفات، وهو يحولك إياه لصوت. speak هنا يعني سرعة الكلام. 44 علامة بالمئة. 44. 0 علامة 0 10 30 علامة 50 علامة بالمئة. أنا أفضل أدخلها 50، يعني مثلا كيف الشخص. pitch 49 علامة pitch. البيج هي حدة الصوت، يعني 100 علامة 90 علامة بالمئة. 90 مثلا. تم الاختيار. default spokes 90 على pitch 50 pitch 90 علامة بالمئة. spokesperson. ما بيها شي، يعني صراحة ما شفت بيها شي. default هاي اللغة هنا. number of speakers. speed. import text. حبل النص. speak number of speaker. com apple spundle ليلى premium. هاي منها com apple spundle ليلى premium. ليلى ينحن سكيرك. essay. هاي ليلى هنا محسن عندنا. com apple spundle ماجد premium. ماجد ينحن سكيرك. وعندنا ماجد أيضا محسن، وعندنا com apple spundle طارق premium. طريق ينحن سكيرك. essay محسن. com apple spundle ليلى compact. ليلى essay. هذا ليلى، يعني هذا مو محسن. هنا عندنا طبعا الميزة أيضا إنه عندنا أصوات محسنة وأصوات غير محسنة. ذاك التطبيق اللي شرحناه السابق ما كان بيه أصوات محسنة وغير محسنة. com apple spundle ماجد compact. ماجد com apple spundle طارق compact. طريق essay com ذن غير محسنات. com apple spundle ليلى compact. ليلى com apple spundle. احنا ذن نختار ليلى. حبل النص. import speed 50 علامة بالمئة. pitch 90 علامة بالمئة. spokesperson ليلى save as audio. هاي save audio. هاي هنا يحفظ لك بالتطبيق، يعني مثلا انت تكتب وتضغط على التشغيل. طبعا هنا متوقف تسوي تشغيل بعد ما تكتب وتسمع الناس، راح يحفظ لك مباشرة بالتطبيق. يعني عندنا هنا هذه عطينا على علامة التذويب، وهي يحفظ لك بيها. speech هنا إذا نضغط راح نسمع الناس. remove ads. تم الاختيار. remove ads. pro version upgrade to the GoPro restore cancel. ما تفوز بيها شي، يعني speed import ما دخلت عليها، أو يعني شي ما بيها شي على كله. أسف هنا راح نكتب هنا الكلمات التي بالتحرير. نمط الكتابة كتابة اللمس. ألف لم سين باء فاء لم ألف ميم مسافة السلام عين لم ياء كاف ميم مسافة عليكم حاء ياء لم ميم
كلمات تحديد النص سرعة الكلام تحرف الكلمات تحرير نمط الكتابة كتابة اللمس المباشر الكتابة القياسية تحرير الكلمات تحرف كلمات هاي السنة كتبنا النص نضغط على سبيك خط فارغ 90 على Spoke ليلى. Save. Done. Speech. زر سبيك نضغط إيقاف التكلم على سبيك أوقف التكلم. السلام عليكم، حياكم الله متابعي قناة مجلة التقنية. هذا النص اللي أنا كتبته. التكليم طيب Pitch. 50 علامة بالمئة تعديل نجي مثلا Speed. سبيك هذه قلنا الساعة 50 علامة بالمئة 40 علامة 30 علامة بالمئة 40 علامة بالمئة جبنا 40 Pitch. 90 علامة بالمئة تعديل نجي 100 علامة بالمئة 90 80 علامة بالمئة خليها 70 علامة بالمئة 70. Spokes ليلى. Save as. زر التكليم Speed. Remove ad. دمج. History. دمج. Remove ad. Speech. زر إيقاف التكليم نطي سبيك. السلام عليكم، حياكم الله متابعي قناة مجلة التقنية. هاي سمعتوا انتو. نقدر أيضا مثل ما قلنا نغير الأصوات مثلا محسن. زر التكليم Save it ليلى. Spokesperson. 70 علامة بالمئة Spokesperson. ليلى. Save as audio. 4 ليلى. Spokesperson. History. علامة ليلى. زر Spokesperson. 70 علامة بالمئة Pitch. 40 علامة Speed. Speed. Import text from PDF. Speed. 40 Pitch. 70 Spokesperson. ليلى. زر Save as audio. زر التكليم Speech. Remove ads. دمج الاختيار History. لا دمج الاختيار Remove ads. زر مثل ما شفتوا انتو قلت لكم اذا تقدرون تختارون ليلى او ماجد او طارق، تقدرون تختارون محسن وتقدرون تختارون غير محسن. Speech. زر التكليم Save as audio. 4 ليلى. Spokesperson. ليلى. هاي Spokesperson. قلت لكم ما بيها Spokesperson. شي يعني. ليلى. Save as audio. 4 علي سيفز ايو زر التبديل متوقف متوقف. خلينا نسوي تشغيل تشغيل مثلا. Save as audio. ليلى. زر Spokesperson. ليلى. Save as. زر التبديل تشغيل Speech. زر سبيك خلينا نسمع. السلام عليكم، حياكم الله متابعي قناة. Speech. نفسه ايضا نقدر نضغط عليه ويوقف. السلام عليكم، حياكم الله متابعي قناة مجلة التقنية. زر التبديل تشغيل تشغيل Speech. Remove ads. زر دمج الاختيار Remove ads. زر تنبيه Pro version. هاي Upgrade to the Pro version to enjoy the app without distracting ads. يعني ما بيها شي شفت بس خلينا نشوف شنو هي. Go Pro. Restore. زر Go Pro. زر جو السلام عليكم حياكم الله السلام عليكم File saved. Your text. Import text from open. Speed. 40 علامة بالمئة Share. Pitch. Close. زر 70 علامة بالمئة Close. زر السلام عليكم يعني حياكم History. ما دمج بيها الاختيار Remove شي. ad. Speech. زر التبديل تشغيل متوقف انا متوقف. هسه خلينا نشوف علامة التذبيب الثانية. دمج الاختيار History. لام التبويب Delete. Share. Play. Today. Play. Delete. Delete. Text. دمج الاختيار History. Text to speech. لام Delete all. زر Delete. Delete all. History of recorded audio. History of recorded audio. Delete. زر Share. زر Delete. ديليت هاي هنا للحذف يعني. Share. شيء للمشاركة تقدر تشارك أي تطبيق هذا اللي يعجبك. Play. زر بلاي للتشغيل. Today. 10 21 Today. 10 21 السلام عليكم حياكم الله Today. متابعي علامة الحذف 2020 الشرطة السفلية 06 شرطة السفلية 16 شرطة السفلية 10 شرطة السفلية 21 شرطة السفلية 55 4 Play. زر تدري هذه يعطيك اليوم يعني زي يقول لك. إيقاف التكليم خلينا نشغل. السلام عليكم، حياكم الله متابعي قناة مجلة التقنية. التكليم قيد تشغيل هاي يعني حفظها يسوي هنا. Done. زر Volume. معتمد Done. زر دمج الاختيار His text is delete all. History of delete. Share. Play. Share. شيء Share. السلام عليكم السلام عليكم Close. انطبق ايردروب Messages. انطبق ميل أدارة الملفات انطبق واتساب Notes. Voice memos. مسألة واتساب مسألة أدارة مسألة Recorder H. مسألة أموفي زر مسألة Inchet. زر المزيد هذا زر شيء. Copy. Add tags. Save to files. Dismiss pop-up. هاي كل التطبيقات. Text. Down. Text. Delete. Oh, yeah. History. Delete. Share. Delete. نعطيه ديليت مثلا. Delete. Are you sure? Delete 5. Delete 5. Are you can't delete? زر ديليت. حطينا ديليت. History of record text. Delete. History of recorded audio. ما عندنا أي شيء هنا هسه. Delete all. فقط يعني. Text to speak. Delete all. زر Delete all. Text. دمج الاختيار Text to speech. نرجع على تكست هي الصفحة الرئيسية للتطبيق. خطي السلام عليكم حياكم Import text from PDF. Speed. Import text from PDF. زر السلام عليكم حياكم الله متابعي قناة مجلة التقنية زي تحديد النص تحديد الكلمة تحديد الخط زي تحديد الصفحة زي دمج الاختيار زي السلام عليكم حياكم السلام عليكم حياكم الله تاء مربوطة حذف تاء مربوطة زي تحديد النص كلمات تحرف كلمات خطي Import text from PDF. Speed.
40 علامة بالمئة قلت تعديل. لكم مثلا هنا يعجبكم جد ما تخلوها. Pitch. 70 علامة بالمئة تعديل. الحدة أيضا جد ما تنيدون. Spokesperson. Layla. إذنك. Essay. Save as audio. Layla. هاي Layla. ليلى أنا Essay. ضغطنا Com. عليها. Com. Apple. من تضغطون على ليلى طبعا راح يطلع لكم الأصوات مرة ثانية. Speak. Import text from speak. Number of speakers. Com. مثل Apple. ما قلت Spindle. لكم. Layla Premium. Layla. ليلى Com. محسن Apple. Spindle. Mega Premium. Login. ماجد أيضا محسن. Com. Apple. طارق هنا عندنا محسن. Com. Apple. Spindle. Layla Compact. Layla. إذن Essay. يعني ليلى غير محسن وماجد غير محسن وطارق غير محسن. كل هذا المكان في هذا التطبيق Text. حبينا نشارك وياكم. فإلى هنا وصلنا إلى نهاية الشرح. أتمنى عجبكم. لا تنسوا اللايك والاشتراك بالقناة وتفعيل زر الجرس ليصلكم كل جديد. وكتبوا لنا تعليقاتكم الجميلة لنستمر في المزيد والأفضل إن شاء الله. تقبلوا تحيات أخوكم محمد الأنيق.